فليتفضل مشكورا ومأجورا إن شاء الله. أستاذ محمد الهندي تفضل. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. أصحاب الفضيلة والعلماء الكرام، الحضور الكريم، كل باسمه ولقبه، السلام عليكم ورحمة الله وبركاته. بداية نشكر الإخوة في حزب الهدى والسيد إسحاق نورغام رئيس الحزب، ونتمنى لهم التوفيق باستمرار. نشكرهم على إحيائهم ذكرى تحرير القدس. كما نتقدم بالشكر للسيد رئيس الجمهورية التركية السيد رجب طيب أردوغان على كلماته الطيبة بهذه المناسبة وعلى مواقفه الشجاعة، ونتمنى له دوام التوفيق والنجاح في خدمة شعبه وأمته. كما تعلمون فإن المعارك والمحطات الفاصلة في تاريخ أي أمة ليست حوادث منفصلة معزولة عن السياق العام وعن الأوضاع السياسية والاقتصادية والاجتماعية والعلمية التي تعيشها الأمة، وليست معزولة أيضا عن التحديات التي تواجهها واستجابتها لهذه التحديات. هذه المعارك مثابة إعلان عن حيوية الأمة واستحقاقها للنصر والتقدم أو فشلها وهزيمتها وضياعها. حطين كانت نصرا حاسما على مملكة الصليبيين في بيت المقدس، لكنها كانت جزءا من كفاح متواصل على مدى قرن من الزمان. والتحديات لم تكن في ميدان المعارك الحربية، بل إن ميدان المعركة الحربية كان بمثابة إعلان عن مدى استجابة الأمة لهذه التحديات. الدولة العباسية عانت طويلا من الانقسامات ومن إمارات الطوائف. في أوساط القرن الثاني عشر الميلادي تراكمت التحديات على الدولة العباسية، فكانت الدولة الفاطمية في مصر وهي في سعي متواصل لمد نفوذها في مناطق العباسيين والسلاجقة، وأيضا الصليبيون وتحت غطاء الصليب بدافع الطمع أقاموا إمارات على طول ساحل الشرق المتوسط من أنطاكيا حتى سيناء على مدى قرن من الجرائم والغدر. الأتابكة في شمال العراق وسوريا، والفرق الباطنية وأخطرها فرقة الحشاشين التي تعتمد الاغتيال للأمراء والعلماء، لها حصون ومواقع منيعة على امتداد بلاد الشام. مواجهة هذه التحديات كانت أساسا في ميدان العقيدة والفكر. Bu savaşların genel anlamda oynadığı yer akidevi ve fikri alanlardı. Ve Selahaddin Eyyubi'nin yetiştiği dönem medrese Nizam-ı Mülk'ün yetiştirmiş olduğu Nizam-ı Mülk medresesidir ve sadece Selahaddin Eyyubi de birçok İslam alemi ve müfekkir yetiştirmiştir. وكانت المدارس النظامية مشروعا ملهما للدول التي نشأت في الشرق الإسلامي في أعقاب السلاجقة، سواء الدولة الزنكية أو الأيوبية أو المملوكية فيما بعد. Ve bu medreseler dönem içerisinde İslam ümmetinin besleyen yerler olmuştur. Ve Selahaddin Eyyubi 23 yaşındayken Mısır'a girdi ve onu gönderen amcasının yoluyla. لمواجهة تحالف الوزير الشاور مع الصليبيين، ومرة ثالثة بعد عامين في عام Selahaddin Eyyubi toplam tam 3 kere Mısır'a girdi ve bunu yaparken genç yaşlardaydı. وطهارة نفسه ويده وشجاعته وتواضعه اختاره الله سبحانه وتعالى لهذا الدور العظيم، دور توحيد الأمة الإسلامية في مواجهة التفتيت والاقتتال الداخلي وفي مواجهة الغزو الصليبي الخارجي. بعد شهور قليلة توفي عمه شركوى، وأسندت الوزارة وزارة مصر لصلاح الدين الذي نجح في وقت المؤامرات الداخلية
سواء من بعض المتربصين والطامعين في الوزارة أو الذين حرضوهم من جيوش النوبة. نجح في وقت هذه المؤامرات واستمر في جهود الإصلاح والإحياء السني، فاستبدل القضاة وأسس في الفسطاط Yok. Bir yere girdi gerçekten ben والمدرسة başı kaçırdım. الإسلامية. Böyle bir metre gelsin. 1971 تم الدعاء للخليفة العباسي في صلاة الجمعة في مصر في القاهرة، وبعد أيام قليلة فارق الحياة العاضد آخر خليفة فاطمي، وانتهت الدولة الفاطمية بعد 262 عاما، وأصبح صلاح الدين حاكم مصر القوي. الوزارة في العام 1169 وعلى مدار ما يقارب 30 عاما حتى وفاته في مارس 1193 وهو في جهاد مستمر على جبهتين. الجبهة الأولى هي الجبهة Birinci cephe Haçlılarıydı الصليبيون ve حملتهم بعد توليهم الوزارة مباشرة ve daha sonra Haçlılar عام oranın yönetimini ele geçirdiler. 1900 لأن صلاح الدين Salahaddin قليلة في القتال. ve onlar da biliyordu ki Selahaddin Eyyubi ciddi anlamda hazırlık hazırlamış ve Kudüs'e doğru geliyor. والممالك وبقايا أمراء الدولة الزنكية. Ve مرة أخرى aynı şey دور قدر الله بوفاة نور الدين محمود في 1174 بعد أن تمكن صلاح الدين أو بعد أن مكن صلاح الدين لنفسه في حكم مصر، فانساح صلاح الدين يملأ الفراغ Evet. في الشام. Salahaddin Eyyubi بداية من توحيد مصر مع بلاد الشام Mısır'daki gücü elde ettikten sonra مع الممالك الصليبية. Haçlılara karşı Mısır ve Şam birliğini sağlamıştır. الإيمان والتقوى والزهد Tak, والصلاح takvasıyla, العزيمة iyiliğiyle öne çıkmış bir lider. Sabırlı biri. Salahaddin Eyyubi. Bu şekilde Salahaddin Eyyubi ümmeti birleştirdi, Kudüs'ü hürriyetine kavuşturdu ve bu şekilde الموافق 12/1187 ميلادي ومصحوبا بالعلماء والقراء kendisi yanında birçok alimin, Kur'an kurrasının ve fukahanın bulunduğu بيت المقدس kişilerle beraber kendisi Kudüs'e yöneldi هدفا للقتال ve وبوصلا للجهاد، فكانت فرحة عارمة bu şekilde لن يجمع bütün ümmeti sevindirecek o büyük başarıyı sağlayabildi. دخولهم في صور مركزا لحملاتهم اللاحقة التي قضى صلاح الدين بقية حياته في مجاهدتهم حتى توفي Bildiğiniz gibi Salahaddin Eyyubi ta 55 عاما vefat edene kadar 55 yaşında kendisi daima mücadeleyle hayatını geçirmiştir ve arkasında da hiçbir şey bırakmamıştır mülk adına. Bütün Kudüs'ün, Kahire'nin, Mısır'ın, Şam'ın fatihi olmasına rağmen. على أحسن الأقوال. نحن اليوم في Evet, هذه الذكرى bugün Salahaddin Eyyubi بيت المقدس على يد hatırlama قائد ve bu liderin elinde Mescid-i Aksa'nın شجاع fethedilmesi أشبه اليوم بالبارحة. yıl dönümünde فعلى امتداد القرن الماضي şunu söylemek istiyorum ki تحديات تفكيك دولة الخلافة وتقسيم الوطن الإسلامي بمشرق سايكس بيكو. Salahaddin Eyyubi'nin fethinden bu yana defalarca İslam ümmetinin toprakları parçalanmaya çalışılmıştır. Bunlar özellikle ırkı, mezhebi, akidevi farklılıklar üzerinden yapılmaya çalışılmıştır. Bu şekilde İslam ümmetinin liderlerinin köleleştirilmesi, eğitim seviyesinin düşürülmesi, mali, iktisadi manada darboğaza sürüklenmesiyle İslam ümmetinin Haçlılar eliyle İsrail'e teslim edildiğini görmekteyiz. Evet, şu an bütün Haçlı Birliği İsrail için çalışmaktadır. Filistin her daim ümmetin zaferinin göstergesi, sembolü olmuştur. Sadece Gazze'nin muhasara altına alınması değil. Aslında
Şu an düşman bütün İslam ümmetini dolaylı olarak muhasara altına almıştır. Bizim Filistin'e yönelik sorumluluğumuz şudur. Filistin halkı ve buradaki mücadele eden direniş örgütü olarak en büyük sorumluluk bize düşmektedir. Çünkü düşmanla şu an yüz yüze olan bizleriz. Sizin sorumluluğunuz ise alimler, fikir öncüleri olarak sizlerin de bunu elinizde geldiğince desteklemesi gerekmektedir. Evet. Şunu söyleyerek bitirmek istiyorum. İşin sonucu Allah'a bağlıdır. Allahu Teala işini bitirendir ama insanların çoğu bunu bilmezler. Allah her şeye galip olan, hüküm veren kişidir.